تحصیل بسیمہ ءِ لس مہلوک ءِ واستہ موبائل نیٹورک یک وباہے جوڑ بوتگ۔ نیٹورک ءِ سستی ءِ سوب ءَ نودربراں ہوار انٹرنیٹ کارمرز کنوک تکانسر انت۔ تفصیلات ءِ ردا بسیمہ ءِ واحد موبائل نیٹورک کمپنی مہلوک ءَ را آسراتی دیگ ءَ بے سوب انت۔ زانگ بیت کہ ٹیلینار موبائل نیٹورک مہلوک ءِ واستہ دگہ یک وبالے جوڑ بوتگ۔ چوش کہ ہلک ءِ جاہمنند وتی دوریں ملک ءِ مردمانی گونا گپ کنگ ءَ ہم جنجال پیش آہگ ءَ انت ءُ اکثر ءُ بیش سگنلانی لوڈ شیڈنگ ءُ بیکاریں سروسانی سوب ءَ مہلوک ءِ پیکجانی زر ہم زوال بوگ ءَ انت۔ زانگ بیت کہ ٹیلینار کمپنی 4G ءِ نام ءِ سرا 1G سروس تک ہم دیگ ءَ نہ انت۔ انٹرنیٹ ءِ سستی ءِ سوب ءَ نودربر اے جدیدیں دور ءَ ہم وتی آن لائن کلاساں گپت نہ کن انت۔ سی پیک پیکج ءِ درچ ءَ بسیمہ شہر ءَ چہ 15 ءُ 20 کلومیٹر ءِ فاصلہ ءِ سرا یوفون کمپنی ءِ دو ٹاور جنگ بوتگ انت، چوش کہ ٹاورانی دوری ءِ سوب ءَ سگنلانی رینج کم انت۔ چمشی سوب ءَ بسیمہ شہر ءَ بازیں جاہے ءَ یوفون موبائل نیٹورک کار نہ کن انت۔ بسیمہ ءِ لس مہلوک ءَ یوفون کمپنی ءِ اعلی حکام ءَ چہ لوٹ کتگ کہ بسیمہ شہر ءَ یوفون ءِ یک دگہ ٹاورے جنگ بہ بیت ءُ ٹاور ءِ رینج گیش کنگ بہ بیت ءُ مہلوک ءَ را اے جدیدیں دور ءَ سہولت فراہم کنگ بہ بیت۔ وش نیوز، بسیمہ۔